السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل علی باقر ولاگز۔ اڄ ویورز اساں اتھاں موجود ہیں خیر پور شہر وچ، اور تساں ݙیکھ سڳدے وے کہ اتھاں اساں ہک چکی دے اتے موجود ہیں۔ تے انہیں ساکوں سریاں ݙتن تے اے سریاں اساں انہیں سریاں دے چاول کڈھواوݨ واسطے آئے کھڑے ہیں۔ اور اے میرے بیک سائیڈ تے تساں ݙیکھ سڳدے وے کہ کولہو ہے جیندے نال جیڑھا تیل کڈھیندے۔ اے ویورز انکل ہوراں آ ڳئے ہن، اتھاں کر موجود کائنا ہن، انہیں ساکوں آکھے کہ میں تھوڑی دیر تئیں آ وینداں۔ اور تساں ݙیکھ سڳدے وے کہ اے بالکل تہاݙے سامݨے انہیں ڳٹوں کھول گھدے۔ اوندے وچ انکل جیڑھا نا ڳٹوں پا ݙتے نے، تساں ݙیکھ سڳدے وے مشین دے وچ۔ اے منظر میرے بیک سائیڈ تے تساں بالکل ویورز ݙیکھ سڳدے وے۔ اے ویورز، بالکل تساں ݙیکھ سڳدے وے کہ اساں دھان مشین دے وچوں اے چاول وغیرہ کڈھوا گھدن اور انہیں دا اساں اٹا بݨواوݨے۔ اور تہاکوں پتہ ہے کہ دیہاتی ماحول ہے، دیہاتی علاقے دے وچ ساڳ تے چلڑے ہک بہت بہترین ریسیپی ہے ساݙے ہک دیہاتی ماحول دی۔ ویورز، اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہووے، ساݙے یوٹیوب چینل علی باقر ولاگز کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو اور نال بیل آئیکن ضرور دبا ݙیسو تاکہ ساݙے نویں آوݨ والی ویڈیوز دی نوٹیفیکیشن تساں تک باقاعدگی نال پہنچدی رہ ونڄے۔ بہت جلد ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ خوش رہو، خوش رکھو، اجازت ݙیسو۔ اللہ حافظ۔